Hey there. Subscribe to my channel. And also press this bell icon, so you never miss any new update. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن. سبحان الله. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن. سبحان الله. سبحان الله. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن. سبحان الله. ما شاء الله. اللهم زد فزيد. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن. سبحان الله. رحمن بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن. سبحان الله. الرحمن علم القرآن خلق الإنسان. سبحان الله. الرحمن علم القرآن خلق الإنسان. سبحان الله. ما شاء الله. اللهم زد فزد. آمين آمين. الرحمن علم القرآن خلق الإنسان. سبحان الله. الرحمن علم القرآن خلق الإنسان. ما شاء الله. ما شاء الله. اللهم زد فزد. آمين. علمه البيان. علمه البيان. ما شاء الله. علمه البيان. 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 الشمس والقمر بحسبان. الشمس والقمر بحسبان. الشمس والقمر بحسبان. ما شاء الله. الشمس والقمر بحسبان.
الشمس والقمر بحسبان. سبحان الله. منا تقبل الله منا. الشمس والقمر بحسبان. والنجم والشجر يسجدان. سبحان الله. والنجم والشجر يسجدان. صدق الله العظيم. صدق الله